بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو اور اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ اج نا ولاگ کرنے آں جی شروع۔ ہوا چلن لگی ہے ٹھنڈی ٹھنڈی۔ صبح نے ٹائم نا ہلکیاں کنیاں ٹٹھیاں، لیکن بارش والا جیہڑا موسم ہے نا اج بالکل بنیا ہے۔ اے تکو اوپر جھڑ کس طرح پے، ماشاءاللہ۔ ادھر تکو سٹالا کتنا پیارا لگ رہیا ہے، ہر طرف ہریالی ہی ہریالی ہے۔ تے ہن جناب جبی آلی سائیڈ جانا ہے، اتھے ایک دو کم نے، او وی چل کے تساں کی دسنے آں۔ ہن جناب روڈ تے نا خانہ بدوش اپنے بھیڈاں لے کے آ رہے نے، ہن او چل کے تساں کی دسنے آں، بڑیاں خوبصورت لگ رہیاں۔ او چلنے آں، تساں کی دسنے آں۔ ایک جناب اج خوشخبری ہے، او وی تساں کے شیئر کرساں۔ پہلاں تساں کی بھیڈاں دسنے آں۔ ماشاءاللہ جی، اے تکو بھیڈ، اے خان بھائی لے کے جا رہے نے چرانے واسطے، کیڈیاں خوبصورت لگ رہیاں۔ ماشاءاللہ جی، تکو جی۔ خان کدھر جا رہا ہے؟ جاترا لے کے جا رہا ہے۔ اور چھ بھائی ہے۔ کدھر رہتا ہے؟ کچھی۔ واہ جی واہ، ماشاءاللہ جی۔ تکو جی، کتنیاں پیاریاں بھیڈاں لگ رہیاں۔ دو گروپ، ایک نہیں، دو، ایک او پچھے گروپ لگا ہونا ہے، ایک اے لے کے جانا پیا۔ تھوڑا آگے بھی جاتا ہے۔ جاتا ٹائم پہ۔ آپ کا کیا نام ہے؟ میرا نام ہے نادر۔ اسکول نہیں جاتا؟ اسکول پانچ پڑھے ہوا۔ آگے نہیں گیا؟ آگے نہیں دل کرتا پڑھنے کو؟ رستے وچ نا ریت چاچو جان سٹ گئے، چاچو فاروق۔ تے اے جناب جیڑا موٹر سائیکل کڈنے آ نا جی، بڑا مشکل کڈ کے کھڑنے آ۔ ٹائر جیڑا تھلے بہہ جانا، بڑا ہی سلپ مارنا ہے۔ اے بارش ہو جانا تے فیر جناب اے جیڑی ریت ہے نا، اے بہہ جاسی، کچھ نہ کچھ بہتری ہو جائے گی۔ جناب چلیا تھوم لائے اسی لسن، کتنے دیہاڑے ہو گئے گیا کونا اس پاسے، میں تکیے تے سہی کتنا سارا ہویا۔ حویلی چ لایا سی، دروازہ تے اگوں اوپن ہے، لگنا کوئی آیا ہے۔ تے چل کے تکنے آں تھوم، تساں کی وی دسنے آں کتنا کتنا ہویا۔ اللہ جی، تکو کتنے پیارے لگ رہے، ماشاءاللہ۔ ہے جناب لسن لگے، اے اصل وچ اتنا اٹھیا نہیں ہے کیونکہ بارش نہیں سی ہوئی تے کوریاں نی وجہ تو نہ اٹھیا نہیں ہے۔ فیر وی شکر ہے الحمدللہ جیڑا ہو گیا۔ عثمان لگے مجھاں کی پٹھے پان، عثمان پٹھے پان لگے۔ جی، پٹھے پان۔ تے مبارک ہی۔ خیر مبارک۔ اے جناب مبارک کیس نی دین لگے، اساں کی دسنے آں کہ کیس نی مبارک ہے۔ مبارک عثمان بھائی کی دتی ہے کہ عثمان بھائی نی جیڑی ہے نا مجھ سوئی ہے، مجھ جناب کٹی دتی ہے، او تساں کی دسنے آں۔ اے جناب خوشخبری ہے۔ اس پاس اندر بدھی ہے کیونکہ باہر ٹھنڈ ہے، اس وجہ تو اس کی اندر بدھے ہیں۔ تے اندر ہوسی نیرا، لیکن اساں فلیش آن کر کے جناب ویڈیو بناں گے۔ ماشاءاللہ جی، پہلن جھوٹی ہے الحمدللہ۔ تے ماشاءاللہ اس جیڑے کٹی دتی ہے نا، ماشاءاللہ بڑی خوبصورت ہے۔ اے جناب بدھی ہے، اے جناب راتی سوئی ہے۔ اس کی اندر اساں پوہ آلے اندر بدھے ہے، کیونکہ اج بارش آلا موسم ہے تے ہوا وی ٹھنڈی ٹھنڈی چلنی ہے تے کٹی کی جناب سردی نہ لگ جائے۔ اٹھ کھلوتی ہے تاکہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، الحمدللہ، اللہ تعالیٰ نی رحمت برسن پئی ہے۔ تکو مٹھیاں مٹھیاں جناب کنیاں شروع ہو گئیاں، رم جھم شروع ہو گئی ہے ماشاءاللہ جی۔ تے اللہ کرے بارش ہوئے، اس ٹائم فصلاں واسطے بارش ضروری ہے۔ تے لیکن الحمدللہ اللہ تعالیٰ نی رحمت برسنا جناب شروع ہو گئی ہے۔ تے سورج مکھی نے پھل بڑے پیارے لگ رہے ہیں۔ اے دسنے آں جناب، ماشاءاللہ جی، تکو کتنے پیارے لگ رہے ہیں۔ تے ہن جناب بارش وی لہن پئی ہے تے جانا وی موٹر سائیکل پر ہے، جبی آلی سائیڈ، اتھے کوئی کم ہے۔ تکنے آں تھوڑی دیر، اگر بارش تے رک گئی تے فیر ٹھیک ہے۔ جناب بارش وی لہن پئی ہے تے عثمان جیڑا مجھاں اندر کرن لگے آ، کیونکہ فیر ٹھنڈ ہو جاسی، مال اندر ہو جائے نا۔ بیسٹ ہے۔ جناب بکریاں عثمان کھولیاں تے نسی پئیاں نے، تے پٹھیاں جا پئیاں نے، تے تکنے غائب ہی ہو گئیاں نے، سپیڈ ہی پکڑ گئیاں نے بھائی، لوڑو نہ ہی کرو۔ ادھر تے کونی، ادھر کدھر ہونی؟ اے جناب ادھر آ گئی۔ کدھر آ گئی ہو؟ اے جناب تکو ماشاءاللہ چھوٹی جی کیوٹ جا بیبی، ماشاءاللہ کتنا پیارا لگ رہا ہے اس بکری نا۔ اس بکری نا جناب اے لیلا ہے ماشاءاللہ جی۔ تھوڑی دیر چک لے اپنے ہی، کوئی ٹینشن نہیں۔ جناب روزانہ نی طرح اساں جناب اپنی جمبو جناب باہر کڈ لئی ہے۔ تے موٹر سائیکل وی باہر نکل گیا، دروازہ جناب، اے وی دروازہ وی جناب بند کر دتا ہے۔ تے نال ہی جناب اے ریت، جس وچوں موٹر سائیکل کڈنا بڑا مشکل ہے، کیونکہ اے موٹر سائیکل کڈ کڈ کے کتنے سلپ مارے، ڈھینے نا خطرہ ہونا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماری کک موٹر سائیکل ہے کی اپنی جمبو کی تے اپنے سفر نا آغاز کریے۔ ہن جناب آ گیا جبی، تے چادر میں نال لایا سا کیونکہ بارش مٹھی مٹھی لگی سی تے تھوڑی تھوڑی ٹھنڈ محسوس ہون لگی ہے۔ جیڑا کم سی او میں کر۔ جناب آٹے آلی مل ہے اے سامنے، بڑی پرانی آٹے آلی مل ہے۔ اے جیڑا تساں کی پڑولا نظر آ رہا ہے، اتھے دانے سٹور ہونے۔ تے ویسے جبی ماشاءاللہ ایک خوبصورت گراں تے کافی آبادی ہے اس علاقے نی، اے ضلع بھمبر وچ آونا ہے۔ تے ماشاءاللہ اے تکو کنکاں کنیاں پیاریاں لگ رہیاں۔ تے ہن چلنے آں ماموں ہوراں کول، جھٹ دکان تے بہنے آں تے انہاں نال گپ شپ لانے آں۔ ہن جناب جبی موڑے اپر آئے آں تے ماموں ہوراں نی دکان تے آ گئے۔ اے سبزی نی دکان شکان رکھی نے، نال سبزی تے نال فروٹ۔ ماشاءاللہ جی۔ تے ادھر جناب بھائی رشید جناب پکوڑے گرما گرم کڈ رہے۔ تے اے کھا کے چلاں۔ رشید بھائی نی دکان آئے ہیں، تو کھاں گے پکوڑے۔ ہاں جی رشید بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فریش پکوڑے کڈ رہے ہو؟ اے جناب آلو سٹی چڑھے نے۔ انشاءاللہ جی فریش گرما گرم پکوڑے کڈ رہے۔ ماشاءاللہ جی سموسے پکوڑے بھی کھا لیندے، نال گرما گرم چاہ بھی پی لی ہے، ٹائم ہون لگے ہے۔ ماموں ہوراں نال بھی گپ شپ ہو گئی ہے۔ تے رشید بھائی نے سموسے پکوڑے بھی کھا لیے، موڑے اپر نا ٹھیا لایا۔ باقی آصف بھائی نے سیٹ اپ دا چلے نا، مہندی نا سامان وغیرہ، ہار وغیرہ ماشاءاللہ، ہار بھی اے فریش بنانے تے آرڈر تے۔ اے جناب مہندی نیاں پلیٹاں، باقی سسٹم سارا انہاں رکھیا ہے، برتھ ڈے نا وی سامان وغیرہ ادھر رکھیا نے۔ اے کوئی آرڈر تے ہار تیار کیتے نے آصف بھائی۔ باہر جناب انہاں سبزی نا ٹھیا لایا، باہر سبزی نا فروٹاں نا ٹھیا لگیا تے اندر جناب انہاں ہار مالے گانے، اور اس تو بعد ہر چیز ایک قسم نی رکھی نے۔ اے وی نال سسٹم اپنا چلایا ہے، خط بڑے ہے تے اے وی خط کروال وی ہے چل گیا۔ ہن جناب جاتلاں نے پلے پر نہر صاف ہونی ہے پئی، تے مٹی کڈنے پے نہرے نی۔ نہر تاں ویسے بند ہوئی ہے تے جناب مٹی کڈ رہے نے، کافی زیادہ مٹی کٹھی ہو گئی سی۔ ہن جناب نہر آ گئی ہے، پانی تکو کتھا چڑھ گیا۔ اے جناب جاتلاں ہیڈ اپنا تے پانی نہرا نا آ گیا۔ اور تقریباً گھنٹے تک جناب پانی مکمل ہے، اس پلے تو پار ہو جاسی، چل جاسی۔ ہن جناب آ گیا مسجد آلی سائیڈ۔ تے میں ہے اپنے بھین بھراواں کی مسجد نا وی نال نال دسی جاں۔ اے جناب دیواراں جناب دو شہید ہو گئیاں تے چھت وی اپنوں ماشاءاللہ شہید ہو گیا۔ تے اس تو بعد پھر جناب اے کچرا جتنا پیا نا، اے سارا چکا کے تے پھر اس جگہ نی پھر پیمائش اک واری ہوسی۔ تے اٹاں وی اتھوں چکا کے سائیڈ تے لوانیاں۔ تے انشاءاللہ اے نال نال دسنا رہساں۔ اج نی ویڈیو اتھے تک۔ ویڈیو پسند آوے تے لائک، شیئر تے سبسکرائب ضرور کرنا ہے۔ اللہ حافظ۔